تتاش بلوك ننفسم كومنت ننفسه چه توش داد نویسم بس يا لاكر آريان لا تتاش بلوك مسوقتانين آريان خودش تكد نویسید ده بلوك کرن برب العالمين تظاني نا نورمالا تظان تو هر لایفی فکر بلا خبره بجنته تو هر لایفی فکر که هر لایفی فکر بلا خبره بجنته ده هر لایفی فکر بلا بین کومنت بنویسن بلا بین هر کومنت بمعنى بنویسن آخنت بمعنى خبره بجنته هر لایفی فکر الحمد هشتاد كلاوة دي هارتنا كاكليش ده هشمت كلاواتن اك تيتك اك حشي كيف كتب بيت خبره بشتي تيتك حشي كيف كتب بيت قصة بشتي تيتك حشي كيف كتب بيت آخنت كومنت بمعنى بنویسد لا في تيك دت كان جانا هذا في جهارة داره ليش تين بنویسن اشتاقي بنویسد شوية بلوكرن تجار تانا كاكليش ده بيش جاميريد بيش كومنت انا نویسن و تيجي كومنت انا نویسی بله تن خبرات بیشن بله تن خبرات بیشن تن قصات بیشن او کومنتات نویسن او کومنتات نویسن دابتا بابتی فنا گردای وش دی کومنت نویسن کومنت کا به معنی قصا بیشتتا دی سیف زازا تکت ویش برهنده داره فی تتک آن بناوه که ایدی تت ناوه که نب ناویه کاناوین زاشتی دیشه هر کس وانده که ناو دهین 20 فیسبوک تهین 20 فیسبوک هر شب نهال مروف باغت هر شب نهال مروف باغت ننویسن چشتا ننویسن دیاز بیوه عجز جوین هنی تو بلوکیه تبلا ما دقا بشاف تبلن تبنی بشاشه و خودی بشاشه و ایوب صبری تجارتنا قاقلیش تا زور جوانه نظر چه افنی تانسار ده ننویسن کومنت ها ننویسن ننویسه تو بر بابتی تیاد دا ننویسه کومنت ننویسه لایفیم دا کومنت ننویسه دف من تو بیت لایفیم دا کومنت بنویسه نه بابتی وگر دایبت اصلا نه بابتی وگر دایبت تو بایدی تیاد دا ساگه تو بایدی تیاد دا مشرب امپیری تلا كهربي شو بلوك ناكم بيست امبير بحفت مزارة دانا شو بلوك ناكم يعني دانا دانا شو هذا سر بابتك يا أبي تار كومنتات نویسن دوانا صافي كن من أخبرك جناب كومنتات نویسن كومنتا جنابت نه نویسن من جربانی بس فيسبوك مولتين پیج من اول 3 ساله هندی هستیم اوی گفت نیکه از 10 ویدیو بدانم چجورا من ادمنین از 10 ادمن بدانم ادمن دی بیشتر نشیم کسی بلوک کن ادمن دی بیشتر نشیم کسی بلوک من نظام دروات کن انا زانش برموت بیشن اما بس بومن انا زانم بس فیسبوک هم دی بیشتر نشید کسی بلوک کرد دی ویدیو ساکت ازانی اول ادمن وقت بیشتر ای باشه ادویدیش پاس کومنتاویت بخوینم وانده شازم که خبر گودنا قصه گودنا تش گودنا ایده تمام ویت بخوینم کومنتاج بخوینم و از بلوگ نکم از بلوگ نکم دیهارا تیجی تانکا گلیش دایدش داخل کمی بلوگ که و چیه ایتی سال کمی بلوگ که و من تیجی بلوگ کری و نبیشه ننویسه کومنت ننویسه از تیش بلوگ برایان جمعه کومنت ننویسه زانی
كومنت ننفسه توشي كومنت ننفسه بس كومنت نخونم مگو تا کس نشم نزا بس ایدید موالتين فيسبوك موالتين انا شم كاسي ايدي كم اظني انا شم كاسي بلوك كم العفو ادمن من شم كاسي بلوك كم نظام واد بيجن بس صار من جرباندي مش ادمنين از تنما بلكي بيجت خلكي ادمن هين افيك قد ويجي از باوي تبي ابخونم به تمی ابخونم اگه خود از طافم يعني سربابت اگه طافم است مشکی خودت خوینم همیا وارا کومنت همیا که از بلوگ نکم هر دقیقه ده 100 کومنت تنویسیم هر دقیقه 100 کومنت وارد شو هر دقیقه 100 کومنت آخونید مشکی خودت پادی چه وزانی که قصد گوتینی سفزازات که خبرات بیشتر یکی هاتی بسیار کار کردی آن آفنت به معنی نه یان سفزازه یان هاتی لایفت تاتیک یان هاتی خبرات بیشتر یان قصد بیشتر ولی چه آخونیم یعنی چه پادی هزارت خواهی که معنی چه بگفت که زیرت خواهش بکن کاده چی بشم طبعا ببین زیرت خواب کرد حالا چه داشته آقوه تو باو همه بیرا عقل بشری بیر هاتنه یعنی بگفت که تهو کرده تا اینا بیرا خواهد حتی تهو کریه هم تا از بگفت که اوی افناد بیشم کلمه از ایتیمه بیرا خواه عقل بیر هاتنه نشته که دیه بیر هاتنه اراده یعنی ویان وفانی بله ای بیش یکی بیش تو جامبی ساکه یا آنده یالله توی جامبی ساکه من التجولة شو بلوغنا كمان شو بيش من التجولة يكيد بيش توي جون بيش شو بلوغنا كمان شو بلوغنا كمان كورها كتورة بوم بيجا شو في بلوغنا كمان يعني تيت كومنت نفس بوچا يكيد بيش أمريكا دي كان يجي صافي بيت شو وانا هميا بلوغنا كمان یکی بیش پرچه خوب برده هوار توی جامبویی که بیش توی عصبیی که بیش نزا توی چانی لایفی بگیره کومنت نهنده هر يعني بیش لایفی بگیره مقصدی ای ضابط يعني مقصدی لایفی بگیره يعني لایفی نبکه نو کومنت نه نکته نوید کومنت بهم لایفی نبکه يعني بعنا کومنت ها نویسن نعمان از ایتاش بلوکم نعمان انا وقت چه داشته از ایتاش بلوکم نه بنویسه بس بنویسه او اصل خواهش بید کلین و چه کومنتات نجان نویس خبرات بیشن از ایتاش بلوکم ها ننویسه شو ننویسه بله افجا ولا نشم عقل بشری بیر هاتنه بله بشر عقل بشری گله سریع بس نشه دوش تا پیک و بین تا بیرو خواه يعني بيقف كي أختي أس كلمة كتير ما أستخوينم أس مش كي خاطر تخوينم أبي دق ويل ندقش نلا سونيش كيم تلويل لحظة وقت أس تشتكي تينا بيرو خاود بيجم ويل لحظة أنا شم خوينم أول لحظة أس تبي أبدي دا تخوينم أس تخوينم فانا كان كلمة أنا تلويل لحظة دا فانا أبدي أشت تخوينم يعني بلاش ايش ثانية يجي كيم تربط انا از كلمة خوم شتي دين ما بيروخا عقل قالك سريعة بس في شتي توي لحظة دا انا نشم دوش توبيك بين ما بيروخا از دين ما بيروخا كابت شد نقولتيا نشم شتي بين ما بيروخا ادي شو من بيقول قالك تندي بجنام مش بيرا تشو نش بيرا من نشو بس از كومنت تخوينم از سربابت که هم دجات هند از كومنت تخوينم مش بيرا من نشو مش بيرا من نشو از كومنت تخوينم كومنت بعد ميجيلم كومنت وازم يجيلهم كومنت بمعنى كومنت طمصار كومنت ساقي هاي ديت فركين والله ولي زاخ وانا بتشيا عبتش تنويسين شو هاد بلوغنك شو يعني اكيد بس مو كان واحد دهارة تنك قديش ده دهارة دهارة يلا كومنت عم بسنتي هنا مين بلوك كرن هلا تشد بيجي بابا سنجري هذا تنك قديش ده بابا سنجري كيا نلبسه شو كومنت تطلع فهم دانا نلبسها
ده هر خانه ده خلامتنا تجي هر بلوك تجدي استنالفيس ننفيسه نبجا من خبر نگوتینه چه خلامتنا تبيجي جوه خانه ده وانا ازي تجي بلوكم اظني ما تحب مجنكه ما تحب منك آزا دوسكي تو انت نفي ترى سجارة نفسي بإنجليزي تو خوش تاوي تو باش تاوي ازي تبلوكم ها اظني نرى آزا دوسكي زحمت نبت ها تجي هر بلوك سجارة تنويسي افنا خد بارا نكه ايد بارا که بزا تعيدي كتا نه سلاوش ويري وحتى ويري وبو جنابي تكا كوار تجي هرا تجي بلوك هرا دي هرا مزوقتنا تخير يا عجز ديساكي يلا اشتاقي بنفسن تو جوا بلوكم كومنت بنفسن كومنت بنفسن بابا من هوايا في دقيقة هذا بشتي 10 دقيقة دي لايف هيك بشتي 5 دقيقة دي ما هلا صار جوا يارم خيرات يارم كوكا و تأخر بلوك كور أبى تجي بلوك ده هذا تجي تانا كاكليش ده كومنت أنا بس كومنت بس ده بلوك كران هوا تجي جامبو ما هوا تجي بلوك ما بلوك نكه كومنت عم بس أنا تجي بلوك هذا كريتم هذا تانا كاكليش ده بلا هذا كريتم يلا او 4 دیجی هرنده اینجا بلوک 4 کسی دیجی هر تانه کاگلیشی ده هره طول بالك تجي هر تانه کاگلیشی ده عزیز بیش متا کومنت آنه مثلا اللي يكتب تعليق حاضر همي اي واحد يكتب تعليقات حاضر نمان از تبلوکم پی از پویکم یه دنیا و عد و عثمان دانای کومنت آبید تو شاید تنکا گلشی دا باشه کومنت آبید ها نبیجم من چنه گودم نزاش کومنت ننویسه تو زوا سرا کومنت ها دا بمد نویسی نوزا همه اخت از اتلافه دا نزاش چید خیلی نابیجم ننویسه کومنت ننویسه هرا دي تنکا گلش دا هرم قشعه همي هرا تنكا جلس تاري هرا شلون فهمت كذا هرا تجي كومنت بين سيدي يا بلوكران كومنت تو بين سيدي يا بلوكران كومنت انا خوين تجي ننسى انا خوين انا خوين تجي نخوين انا خوين ننسى كومنت انا ننسى كومنت ناچه بتلافیم داد کومنت ویسه به معنی کومنت به معنی چه نبود تلافیم داد ویسه کومنت تلافیم داد نایتن ویسه به معنی همین دینا بلوک کرد کومنت تلافیم داد نایتن ویسه زانت کومنت به ویسه تو دی بلوک کرد ننویسه کومنت ننویسه أظني إيه كومنت تو بنفسي تو ديا بلوكيران بي كومنت ناتش بتو بنفسي كومنت لا فهم دانا بس كومنت نان بسي سندي زاخو از تبلوكم سندي زاخو ها والله تو حواله من يجي بس تبلوكم كومنت نان بس كومنت نان بس الكومنت ننویسن
کومنت ننویسن دیگه بلوک کردن تما تو بنویسی دیگه بلوک کردن نبیشه کومنت ها من نخبرن يلا کومنت ننویسن کومنت ننویسن همین دیگه بلوک کردن حتی از کومنت از همی اصافی نکن من وای کومنتش قصد نویسن همی کومنتش قصد نویسن همی حتی ننویس حتی از همی هلا خلیل اره خودت والا قرص فينا زاني حتى تو كومنتا نال ساكنه كومنتا مثل اسمانا صافي نك ما ديش نيكا سر بابتك يا ما حتى سبيد كومنتا ببي تجي هرطانه كاكليش ده دارا زاني داز بابتي بك هرطانه كاكليش ده تلا بوچه فكري تجي هرطانه كاكليش ده لا كومنتا سنداين بينا بلوكرا يلا كومنت هاي نفسها يلا لا انا هم يبكي ما دي هم يبلوكن هم ياد تبلوكن هر لاف زيادات بت لاف من زيادات بت بلا زيادات بن دو صادو نوتو سيت ده هم دفمن هذا بيقول نوتو 4 هذا بيقول دو صادو جبلوكن بلا نوتو 4 بمينا ولا زيادات بن تراست بيجي هساري بلوكت كم هساري بلوكت كم هاري زيادة جدا هاري والله تراست بيجي تاكل بيست عايدة تابيجو عايدة يلا كومنت انا نفسن دينا بلوك كرن او بيست دي جي بيك بلوك هلا سرچوا نشوان دناني يلا كومنت او نفسن اصلا باندام ده هارا تجي تانكا كليش ده شو مسألة هارا تجي بلوك يلا او بازه ديجي بيك و بلوك بازه كاسي ديجي بيك و بلوك بيش من داخل كاتو شهرة تجي بلوك يلا كومنت اكا مسن دينا بلوك كرن كومنت تو بنفيسي تو دينا بلوك كرن بيبا 318 كاسي تدا هذه بيقول 300 بلوك كم 319 كاسن هذه 300 بيقول بلوك بلا 19 كاس مينا تدا توش ترام بيزاني تجي على تاني كاكليش ده كومنت بنفيسي تو دينا بلوك كرن زاني تو كومنت بنفيسي دينا بلوك كرن زاني هاشتات كين تجي على تاني كاكليش ده شو مسألة دينا بلوك كرن ننفسن كومنت ننفسن كومنت ننفسن بلافهم ده بمعنى كومنت بمعنى ننفسن بابتي وغيره داي كومنت لافهم ده ننفسن تو هدیت لافهم ده گوی خب دیا وقت ندم کاش بابتی از سر تام کاف نام چیان تو هدیت ده کومنت هم وسی فکوار معمل کابلوک وکه هر تجی هر بلوک ده تجي بلوك بوشي تجي بلوك يلا كومنت بنویسی تو دیا بلوک کردن 361 تعداد گفت که 350 بلوک بلاش 11 مینه تعداد کرونا هاتا دهرا بلوک شافت در کافی همه کومنت نویسم وایا باید بنویسم اما کومنت بنویسی دیا بلوک کردن هر کسی کومنت که اطلاع فهم دا بنویسی دیا بلوک کردن کومنت که به معنی کومنت که تو بنویسی سراوی دیا که دیا بلوک کردن ننویسم کومنت ها و بچی تا لایف وکری هم لایف وکری از باهم بوان کسایی فایدهش لایف من بینین هم لایف بوان دیه وکری زنی لایف نوکری از سرای دو باهم زنی لایف نوکری تو بهش خاصا کومنت ها میسی
زاني ولا بكريها شاري دي هاتنا بلوك كرن زاني اشتاكي سينا بابتي فكر دايتو دي بلوك كومنت انا نفسم كومنت دقیقه که سر کومنت آن نویسیم هر زیاد من بینا 466 کسی تدا از دیگه گاوی 450 بلوکم نزانی 16 کس بلاک مین نتیدم از دیگه گاوی 450 کسی دیش بلوکم بینا فرکن کومنت آن نویسن رقمن کومنت آن نویسن ساری مزیری خورکی اگه هر بسیار دیگه خوش کت خواه بکن زانی هر بسیار آن بکن به شرف کاره به شرفی کومنت تو بنویسی دیا بلوک کردن کومنت تو بنویسی دیا بلوک کردن کومنت ننویسه اما کومنت ننویسه کومنت بتنویسین دیتا بلوک کردن هر کسی کومنت که بنویسید کومنت ننویسه تاش بسیار نینن کومنت تو بنویسی دیا بلوک کردن زانی کومنت بنویسی دیا بلوک کردن اصلا ناکم تمام برا فرکه کومنت تو بنویسی دیا بلوک کردن زانی کومنت ننویسم زانی كرة بنفسم شي خلي الاشخاص خلي تشوني كي بنفسم شي افا ياش قاسطة يا دهارة الينا دهارة بقشعة الينا عرف قشعة جوت هيل هلا جوت هيل يا تظني ياش قاسطة يا افا نبا سلاواس كوميدي بابت النفس مانا هزار جارا بابت نویسی اول هر خبر بشن بابت چی است اگه از بیش می کمیت ننویسد لافهم نه کمیت ننویسد نبلیت در که وش لافهم در که هکار غازی بیشت امجی با کی دارم کمیت ننویسد نه باشی نه خرابی کمیت لافهم دا ننویسد کمیت لافهم دا ننویسد انت بوش دی کمیت لافهم دا نویسید با اینات نویسید چه مسئله با اینات نویسید چی یعنی هوار چی یعنی هوار چیه يعني تو هات انت امسي هوار نا صلاف انا اشتاقه وصلاف تبوش صلاف كيش قصم كومنت ننویسن دیا بلوک کرن ما بجاز فلانه منزاز نیاسم لانه كومنت ننویسن تزانی دارم كومنت ننویسن وانا صافي كين
کومنت ننویسه تو بیش بابت سرچی از تا بلوکم بابت من سردی از تا بلوکم زانی بابت من اوه کومنت بنویسی از تا بلوکم خودو کی بی اصلا ای بو من زانی بو کومنت بنویسی دی بلوک کردم هو براگیان من تلافی فکری مثلا افرو چیه هر اسمی کومنت ننویسه بیشتر بابت تسرچی یعنی هاتی کابرای هاتی زانی کابرای هاتی اصلی بلوکم يلا كومنت بقرا عارف خودی ده حتی صحاره بلوکاشه عارف خودی اول پیش هزار بورین هزار بورین نه هزاره که دیجی بلوک مفشه زانی گلا خوشه اوی تاش ناف در کردن اوی تامیش ناف در کردن اوی تنش قصا بلوکش قصاد نویسن اوی تن الوانا صافی کن چی قالب بلات ایه بلوکی ننویسه یعنی کومنت ننویسه کومنت